الرحمن الرحیم۔ درستاں چہ سر ما شمئے صحافی حضراتانی انتہائی مشکور اوں کہ شما شہ وتی قیمتی وقتا وقت کشتا و مئے مرچی پریس کانفرنس آتگے۔ ما امید کنیں کہ شما وتی میڈیا تا سے مقصد پنجگور ءَ چونکہ امن و امان ءِ متعلقہ ایں۔ ادا مئے ایریا استاں ہرچی کہ پولیس ایریا ایں، ادا امن و امان ءِ صورتحال انتہائی مخدوش ایں۔ اور اے بارے ءَ تقریباً ما باز برا کوشش کرتگ اور ڈی پی او ءَ ملاقات کنگ ءِ کوشش کرتا، ملتگاں یا کہ وقتاً پہ وقتاً آرا آگاہی داتا، بلے ہچ فرق نہ بوتا۔ منی خیال حالت مزید گنتر ایں۔ انچو معلوم چیزے روچا ساری پنجگور سی پیک روڈ ءِ سرا ادا یک ہڑتالے کہ چلگا ایں، روڈ بلاک کہ بوتگ اتاں، گڑا تقریباً 30 40 گاڑی کہ مسافر گاڑی اتاں، اے ہما ہوٹل ءَ اوشتوک باں، ایشانا شپے تقریباً 3 بجا مسلح مردم کایاں، مطلب پیدل ءَ کایاں تو باقاعدہ ایشانا لٹنت تو ہم، ایشانا جننت تو ہم، انت یک مردمے زخمی بوتگا، تقریباً 30 40 گاڑی کہ اوشتوک بوتگا، یعنی موبائل و زر درو برگ بوتگا، حالانکہ مسافر اتاں۔ ما چاراں یکے اوشیں کہ مئے بلوچی روایت ہم خلاف ایں، بلے مستریں سبب پولیس ءِ ہما نااہلی ایں کہ تنگی تک ہچ قسم سراغ در نیاتک کہ مردمانا کے جتاں، دز کجا شتاں۔ مطلب پیدل ءَ شتگاں، چکا قدم ءَ چہ بعد نوں پہ خدا بزاں شما گاڑی سوار بوتل، مطلب ایش کہ حالات انتہائی خراب ایں۔ پولیس ءِ اے ٹیما ما ہمے سمجھاں کہ پولیس ءِ جند غیر محفوظ ایں۔ پرچا کئیوں واقعہ بوتا، دزی، دگہ ڈکیتی روزانہ بنیاد ءَ بوگا ایں، بلے ہچ قسم تنگی تک ما انکا ہم، مطلب علم ءَ مئے نے کہ یک قاتلے، یک دزے یا ڈاکو گرگ بہ بی۔ اور ادا باقاعدہ پنجگور ءِ تا تئی ہرچی کہ تھانہ استاں، شاہ کہ اے ڈی پی او آتا، ما ہمے سمجھگاں اے تیوگیں تھانہ ءِ مردا باقاعدہ ہمے علماں کہ شان ٹھیکے سر داتگاں۔ اور صرف اور صرف ڈی پی او توجہ صرف بھتہ خوری چیک پوسٹانی سرا کہ وتی حساب ءَ گی اور وتی چیک پوسٹانی سرا باقاعدہ ڈی پی او وتی پرسنل پرائیوٹ مردم اوشتارینتا کہ بھئی بلکہ منی ہما سپاہی کہ اوشتاتگاں، منا صحیح حساب مہ دیاں۔ ما گوشاں انتہائی افسوس ءِ مقامے کہ پنجگور ءِ تہا ما ہمے امید کرتگا کہ اے یک شریں، تعلیم یافتہ ایں ڈی پی او ءِ وانندہ افسرے، بلے ما ایشی حرکات و سکناتاں گندگا آیاں۔ مطلب پنجگور ءِ تہا اے مردے بوگا چہ ما ہمے گندگا آیاں کہ اے صرف اور صرف کمائی ءِ واسطہ دنشتا اور پنجگور ءِ حالاتانی سرا ہچ قسم ءِ توجہ دئیگا نہ ایں۔ درمیان ءَ ادا چونکہ مئے سٹی تھانے ءِ تہا سٹی ایریا چونکہ حساس ایں اور بازیں معاملات و واقعات کہ ادا بنت ایں، یک درمیان ایس ایچ او کہ آرتی تے کمے باز حالت قدر بہتری ءِ نیمگا رہگا اتاں، بلے ایشی وتی ہما مفاد و ہما راہ و راہبند کہ چونکہ آئی زن ہما ورگ و چرگ بند بوتاں، اے ڈی پی او اشتا دور کرت اور پدا مطلب ایشیں کہ وتی وڑیں ایس ایچ او دے تعیناتی کرتا۔ پنجگور ءِ مطلب درا ایریا، کجام پولیس ایریا بہ بی، و خصوصاً ما ہمے محسوس کنگا ایں کہ سی پیک روڈ کہ ما گوشتا پیشا محفوظیں جاگہ ءِ، رشیں روڈے، آ جاگہ کہ محفوظ نہ ایں، گڑا ما ہمے سمجھاں کہ ادا پولیس ءِ، ما نہ گوشاں نااہلی ایں، بلکہ ڈی پی او اشتا ما ہمے سمجھاں کہ معاملاتانی تہا توجہ دئیگا نہ ایں، بلکہ آ جان بوجھ کے اے وڑیں حالت پیدا کنگا ایں تاکہ مخلوق ءِ مطلب ایشیں کہ ما خیال دگہ جاگہ بنت تاکہ منی ہما بھتہ خوری و ہما زر ءِ کمائی سسٹم پچلی۔ تو ما اے سلسلہ ءَ چونکہ مرچی پریس کانفرنس کہ ما کرتگا، ادا پولیس ءِ مطلب ایشیں کہ سٹی ایریا ءِ تہا چونکہ زی بلکہ شما سہی بوت کہ میڈیا ءِ تہا یک واقعہ بوتگا، تو بجائے تحقیقات ءَ زی ما تقریباً وت تھانے ءَ شتگاں، بجائے کہ تحقیقات پہ کناں، صحیح مطلب اندازے مردماں را معلومات بدیاں اور واقعہ دگرے مردم دگہ چیز کرتا اور حالانکہ ادا اے زی کہ تئی لتیں گونڈو کہ ہما غیر معیاری کیک کہ ورتگے تے شام بیہوشی حالت ءِ تہا بوتگاں۔ تو ایشاں تحقیقات نہ تو صرف ہمے کہ بے بیکری والا کہ شو زبردستی بیکری والا شپ ءِ 3 بجہ چست کرتا، چو ہما مچیں پورسے وڑا چست کرتا، برتا تھانے بند کرتا۔ اچھا بھائی، ایشنا اے بچکا اے مردماں کیک شاید کہ چہ بیکری زرتگاں، انہ شدا نہ زرتگاں۔ اچھا، آ مردم کہ شو گوشگا ایں کہ بھی اما شدا نہ زرتگاں، اما چہ بازار دگہ جاہ زرتگاں۔ اے نشاندہی کرتا کہ وجہ مسئلہ ایش ایں، پلانے ملے شد و دیم ہمے بیکری والا بند کو شپ ءِ 3 بجہ، پد ایشان یل داتاں گپ جند گار۔ مطلب کجام معاملہ بہ بی، ما ہمے محسوس کناں کہ پولیس تا تحقیقات و معاملات تا آخری تہا نہ رو۔ بس صرف اور صرف پنجگور تا ہمے مسئلہ استاں، شے ڈی پی او وجہ ما ہمے محسوس کنیں کہ ڈی پی او دا نشتہ ایشی انویں پنجگور معاملاتانی سرا وترا چٹ لا تعلق کرتا اور صرف ایشی تیوگیں توجہ چیک پوسٹ، زرے کمائی اور وتی پسند و ناپسند بنیاداں ما افسراں تعینات کن، علاقہ ءَ گوں ہچ قسم ءِ دلچسپی نہیں۔ تو ما مرچی پریس کانفرنس ءِ توسطہ مطالبہ کناں گوں آئی جی بلوچستان ءَ اور تئی وزیر اعلیٰ بلوچستان ءَ، گورنر بلوچستان ءَ کہ ڈی پی او سید فاضل شاہ بخاری کہ ادا تعینات ایں، ایشرا فوری طور ءَ ما ہمے گوشاں کہ چہ پنجگور ءَ ٹرانسفر کنگ بہ بی اور اے چہ ہرچی کہ تھانہ سرا ایس ایچ او کہ نشتگاں کہ آ وتی منمانی ءَ یا وتی پسند و ناپسند ءِ بنیاد ءَ مرد آرتگاں، درا ایس ایچ او ٹرانسفر بہ باں۔ اگاں اے سلسلہ چلیت، ما ہمے محسوس کناں کہ پنجگور ءِ تہا ہرچی کہ حالات کہ بو، واقعات بوتاں، ایشانی ذمہ دار ما گوشاں ہمے ایس ایچ او بشمول ڈی پی او بشمول آئی ٹیم ایں کہ پنجگور ءِ تہا بہتری ءِ نیمگا ایشی توجہ یلہ داتا۔ تو اے سلسلہ ءَ مئے وتی مطالبہ یک ایش ایں کہ بھئی ڈی پی او فوری طور ءَ گوں اسٹاف وتی ایس ایچ او ءَ درو ٹرانسفر کنگ بہ بی۔ پرچہ شمارا چیزے وقت ءَ بلکہ معلوم ایں کہ ایشانی جند ءِ یک تئی آفیسر پولیس ءِ جنگ بو، چلو ٹھیک ایں کہ جا، بلے پولیس مطلب انکا کمزور، انکا نااہل کہ آئی مردمے جند ءِ آفیسر ءِ دوران گشت جنگ بوتا، تنیگی تک ہچ قسم ءِ معلومات نے کہ بھئی ایشا کے جت، اکسا جت شو۔ مطلب پولیس انکا اے کہ اندازہ پولیس ءِ کہ حد حتی سر ایں، گڑا ما ہمے سمجھے کہ پنجگور انو بالکل بے یار و مددگار ایں چہ پولیس ءِ نیمگا۔ لہذا اے ڈی پی او ٹرانسفر اگر نہ بو بالفرض، گڑا ما مجبور آں کہ ما درا اے پارٹیاں گوں یکجا پنجگور سطح ءَ۔ پرچہ ما انشاءاللہ مرچی کہ اے پریس کانفرنس ءَ کرتا، مارا امید ایں کہ ایشی سرا پوری طور ایکشن زورگ بی اور اے ڈی پی او ٹرانسفر کنگ بی۔ اگر نہ بوگ ءِ صورت ءَ اور دومی آپشن ایش ایں کہ ما ہم احتجاجی اریاں، و اے دگہ پارٹی ہم وتی صلاح مشورہ کناں، گوں ما یعنی رائے گوں یکجا انشاءاللہ احتجاج بو یا روڈ بلاک بو، گڑا ما مجبور آں کہ اے سلسلہ ءَ روڈا درایاں۔ منتوار شمئے۔